سلام علیکم۔ وعلیکم سلام۔ ہاں، اڑے خیر ایں؟ کرونا ءَ 10 سال ختم ایں۔ ترا ڈاکٹری ماسک دفعہ چکر رگا ہے۔ سنگت جستا مکن۔ من گپتا کلیگی ءَ، پشانکی ءَ، گٹ دردی ءَ۔ من ہمی واسطہ ماسک دپے ما اوشتاتگاں۔ گڑا برو ڈاکٹر ءَ ترا پیش در نیک باسر۔ روڈ بیچ کتا اوشتاتگے جتا ماسکے، حالات وش اشر نیاں۔ سنگا ما پہ شوقا دا نہ اوشتاتگاں۔ من موٹر سائیکل پٹرول کٹتگاں۔ من کمو پٹرول بدے، تو بے ثواب نہ بے۔ اچھا، سائیکل ءَ پٹرول مان نے، بلے، بلے۔ بلے سنگت تو کجے گے من ترا پجارگا نا؟ واجہ تو من پجا کارگا صبر۔ علی لال، گل نہ بیارے گوں۔ سنگت منی خیال ءَ مارا دزاں گے۔ ریلیکس، ریلیکس۔ دزاں مارا نہ گے۔ یکو ترے گپتا انتے۔ اوئے، تئی مردم؟ من سائیکل ءَ مبرے، ما بزگاں، منا بلے۔ چو تئی سائیکل ءَ مبرے، ہفتگی بی ما تئی سرا بیتگیں، مرچی تو مئے دستا کپتگے۔ ما سئے ماہ پہ عذابی جیونی ءَ گوازینتا، اے سائیکل زرتا، ایشی ءَ مبرے، ما بزگاں، منا بلے۔ نادانے گپو، تو ہمالی وڑا نہ ئے۔ ما بلا بزگاں۔ اے ہمالی وڑا کجا شا آئی فون کی؟ ایشی ءَ مبرے، ایشی ءَ مبرے، اللہ ایشی ءَ مبرے۔ ایشی ءَ مبرے، ما بزگاں، ایشی ءَ مبرے۔ منی سائیکل ءَ مبرے، ما بزگاں۔ ما بزگاں، سائیکل ءَ مبرے۔ روچ نیم روچے، بچ ہنگا وابے۔ برکت؟ او برکت! پادا بچے بی وادے نا۔ تو چوشیں گراں وا۔ برکت پادا، سیر واب نہ بے تو۔ اے چو پاد نئے۔ من پہ توے؟ ہاں بچا، واب سیر بی؟ تو واپسگ کلے؟ آو، واپس انچو تو، واپسگا تو شر بے۔ ہمے چکانی زیادہی، ہنگا منا گوشی کار نستیتے، کار روزگارے تو شوہاز کنے، نی اللہ پاک ترا رزق روزی گے دنتے، تو واپسگا شر بے انچو۔ نگوشے من چک، من پتا منی واسطہ پورا اشتر اسد دے دلامو۔ من پہ مردم پورے وابا یہ وڑا گڑی نی، من دل سیست۔ بس نالائک گو چکیا۔ کدی مات پت دلا چک واسطہ زد و اسد مان بی؟ من پہ تئی دلا کہ چشیں اسد مان بیتی، تو مئے سرا جاک نہ جتگا۔ نوں لنڈے پچ کر مئے سرا کار کن، کجا کار کناں من؟ ہمودا کہ ایدگہ کننتے، تو وت کاری موئے نہ بے سود۔ ما اگہ ترا چیزے گوشاں، تئی شریا گوشاں، شگرا بگر کہ ترا گوشوکے ہستیں۔ باز روچ کہ من نباں، تو منا شر یاد کنے۔ دگہ نہ من پہ تئی گپ نڑونڈگا ما الم یاد کناں، اشاں من بیال نباں۔ سلام علیکم ناکو۔ درد ناکو، بیا تئی کمیا رزوا۔ یا ناکو، من سلامی داں، تو من سرا زہر گپتگے۔ من زہر گراں، تو مردمی جندے کہ نہ، یہ ہوں وتی پادا برتا گوں۔ ناکو من چی کتا؟ منی میار گناہ۔ اے چوا گڑا؟ جور من چی کتا؟ تئی کاراں تو پٹینتا درو۔ کار دندائی نہ کنے، بازار پہ بازار، ہوٹل پہ ہوٹل۔ ناکو، من ایشی ہم برا مگوں تیالاں، ایشی کار رسی۔ بس بیادا۔ اللہ مرتا۔ یا اے چوا گڑا؟ شر من پہ تو جا لاٹی۔ آرو من کلا دے، تئی پہ ترا لاٹ جا۔ بس کنے۔ من کدی زرتا ترا، من کدی کلا زرتا۔ برا کار دندائی شروع کنے۔ چوا گڑا؟ آ کار رتکگا، بابا۔ کار کجی، کار کجی، کار کجی۔ بچو، مانے مان نہ مانے چو روک کن تو سرے نادینا۔ سر ونا ہر جگہ نادینے بلا دے ما دوست نیا ما کوکر دوستیاں۔ چتو تو آنے؟ شما سائے دوست دے، مالو تباہ کو، رایاں بندے سائیکلاں برے۔ بگوشت دوئیں امبرا کجا؟ صاحب، ما دزا نیا، ما یک ککڑی دزتا، بس یک ککڑی صاحب، ما دزا نیا، دگہ دز بیتے صاحب۔ صاحب، یہ چون امنی، چہ سیر منجلی توکا کنے لاڑ دیں ایک پیما، یہ و منی۔ یہ چون امنی، شی دیما مرچ مسالہ مشی نی منی۔ شمے کاریں بس اے مردم نقص دیا۔ اشی لاڑ دے، یہ 2000 بار دار ہوا۔ وہ مرچ مسالہ میں ڈالا ماننی۔ اشی دپ دیما لگاشے۔ شے برے اود پیلوشتی سوچتی۔ سرکار و پانڈی نہ دا، بیا مرچ مسالہ ہی جنے۔ باندا شما شے کچے پون جنے۔ صاحب، او صاحب۔ ہاں، چون ترا تو اس کمپانے؟ صاحب، من برباد بوتا۔ منی سائیکل موبائل برتے۔ او، کو منا ماری اور حوالدار سائیکل برتا۔ ایشی نا تی امبرا سائیکل دوزے، بگوش امبرا کجا تی؟ ما امبرا نی، ما ایوکا شندی کرایا۔ تی سائیکل کیا برتا؟ چچو دوست بیتگا؟ صاحب، سئے دوست بیتگا۔ تو پجا آرتا؟ انہ صاحب، دبکا بیتگا، من کجا پجا کار؟ دست سرا نرس کرگا پلام کنے، دوست دگرا واسطہ چیا ولے جنگائے؟ ایک کلامے بگی۔ تو زنا کجا مردم نماز دے گائے؟ تو ہوں دوست یہ، بالو تباہ کتاں۔ صاحب، مرا چکرا معاف کر، دم پر کوکڑ نہ دوزا صاحب۔ صاحب، میرے دوزا بگر میں سائیکل بو۔ نیک با سر دوزا ما چتو گراں؟ آج سائیکل بورتا شتگانی۔ تو جاگہ نزانے؟ انا۔ جندانے پجا کارے؟ انا۔ گڑا ما چتو گرانے؟ بری من ہمیں جاگہ پیش دار۔ برے صاحب، برے۔ یہ کانگش پٹا توکا بند کنے بیائے رہنے۔ جی صاحب۔ بات، ہاں؟ ایتا من سرا جان کو، ما سلامی دا، یا اے چوا گڑا؟ درد گو سلام، تو زانے من پہ یہ ٹیم زار گپتا، گڑا ہمیں ٹیم تو کوئے؟ یا اے، من ردیں گپی نہ کو، شما کرا سلام دے زنا آئے بے برکت۔ ارے سلام دے آئے بے نہیں، من پہ من سرا زارا پر رہے، چی تو کار چیا نہ کنے؟ گڑا تو کار چیا نہ کنے؟ کار تے ٹیلگے، کار کجے؟ شمپد سنگت و توے، کار من کجے رسی؟ کار کہ نیستے، تئی پہ چیا آس فیسیں، چوکی نئے پیریں مردے۔ بس کن حیرات، گو بے سودیں گپاں۔ ما بس بکناں ترا کار رسیں۔ اوف، جمالو تو منا سردرد داتا گو انچو پتاریاں۔ برے بازار کار شوازی کنے، لیکن مارا کار رسی۔ مرما جاما، من نیاں گو، ترا کار رسے، من حال دیں۔ برے شریں، تو ہے کار موہی نے۔ بس کجا، ما رواں جاں شریں کارے ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک، برابر۔ ارے کار نہیں، منو بدار کارا۔ نہیں، اڑے کار نہیں، ان کے بچہ کو باز ہے۔ ہاں؟ ہاں۔ چلو، وشے۔ من چی کار کا، کار کجے؟ ترا من پوچھتی ہے کو۔ ٹرک والا۔ ارے ٹرک والا، امالی ہاں نہیں۔ امالی ہو نہیں۔ کلام برا ترا۔ من یارا آجان ہمیشہ۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ یہ آجانے؟ یہ نگیری جی۔ یا ہے؟ یہ آندیگ جتا، یہ کرسی جتا، مرد سرا چنگا ہے، تشن گیری جی، یہ چطور گیری جی، یہ حجامی ہے، یا ہے، چون گوڑا؟ تو کہ زانگے حجامی اچیا چوس کنگا ہے؟ یا ہے، مرچاں جوس کناں گناہی، تو ٹاپ کنے شرے۔ منی کار ہمشی، پرچہ ٹاپ نہ کناں، ترا زار گوں۔ ہاں، من صدیقی گوں۔ واجہ ٹاپ کنگے 300 کلدار ہے، تی صدیقی، صدیق چی بی؟ ہو، 300 کلدار، یہ ظلم ہے۔ من پتا من زر مفتا ٹاپ کتا۔ تو تئی تو بگو، تئی سرا ٹاپ کاتے گڑا تو ادا چی آتکگے؟ من پت کینچی پروشتا، من تئی کرا آتکگاں، 100 کلدار ٹاپ کن، ہڑی مکانا۔ واجہ 100 کلدار ٹاپ نہ بی، اگر تو 300 کلدار گوں بیا بنے دی کرسی شیں۔ 300 کلدار من کجا بیاراں؟ من زر ہمے سدیگی۔ 100 کلدار ٹاپ نہ بی، آ راہیں تو آتکگے پدا برو۔ شر شر نیما ٹاپ کن، چو مکن، شر سدیگا بگیزین۔ واجہ نیم ٹاپ نبی پہ 100 کلدارا، 300 کلدار دے بنن، ننندے برو آتی راہیں من گراکاں نبی۔ پکا نبی، نہ گراکاں دیم نی۔ لگا، لگا، لگا۔ اے شر ظلم کنا، ٹالا سٹ آف نہ کنا، برکت کجا شو، ہر برکت چاراں۔ یا اللہ، یا اللہ، یا اللہ، تو مدنے من تو ارگونا۔ اللہ کریم۔ وار، وار۔ تو ہنچو شر ورگ وپسگا رزوا۔ مان پہ ورگ ورگا مارا بیل، ورگ سرا کدی مردم نرنڈی۔ شر مان پہ تو کدی مارا بٹ بریانی وارینے، مارا بٹ امباں کشت، تو یا روچ مارا بریانی بوارین۔ ہاو کہ تو پاچنے آرتا نا، ما بکشانی ترا بریانی بکنا بدیانی۔ واجہ دل بریانی لوٹی۔ پاچن چہ من کجا بیاراں؟ ترا رمگی پاس ہستیں یا بزی کوش؟ ما بریانی کننے ورنے۔ چونے کنشاں؟ آو، یہ چاریں پاس ما داشتگا تئی ورگ واسطہ۔ اگا ترا گوشت وش بیتے، برو کمائن بیار۔ بلے نا، یہ جان و کار و نزیری۔ تو مفتی ورگ عادت کتا کولیگا۔ انچو ور واپس۔ مان پہ چم تئی ساکا میں باٹ دپارا۔ یہ کورکیں باٹ میں گوٹا وا ایر نرو۔ دومی تئی شگانا مارا کوشت۔ نازانی چا واجہ ہے گا؟ کورکیں باٹ واجہ ایر نروتے۔ ہمیں کورکیں باٹیں کولیگا تو وارتا ای لاپ رو دیتا۔ اگا ترا چشیں بود مانے، ہمیں باٹ دپارا کمائن بیار بارے۔ کمائن بیار، کمائن بیار، کجا کمائن بیارا؟ ادا کار روزگاری ہستے کہ ما کمائن؟ کوشتی کو مارا، بزی باٹ دپارا واب وار، ما سر بستگوں۔ چتو کار نیستیں؟ کار دگران واسطہ مچیں، تئی واسطہ نیستیں۔ واجہ تو وت جان دزی ئے، تو ورگ وپسگ عادت کتا کولیگاں۔ بابا ناورا تی ورگاں، نی بس کن، خدایا چا، انچو شیوان مزن۔ علیکم ناکو۔ او، بٹم ساگواشاں۔ ارے ورتا۔ یا اے ناکو، بٹ دفاری چوکو، چو گڑا؟ بس کا آڈال کو دپ سنٹاں۔ پدا چے، پدا۔ بارکاں تئی پسرا برابر نے، پادم جندا جان۔ ہاو، پیر نی سری وہ شتا۔ گنداں نگوارا کنگی۔ بس، بس، پادا کشتنی۔ ارے سر وہ شتا۔ چلا، چلا، بس واقعا کشتنی۔ واقعا کشتنی۔ ارے تی گچیاں۔ گندہ شما منی دستا بپے نا، من شما پوستا کشاں۔ نالائکاں۔ علی، اے چکرا مارا یار سائیکلاں ہچ ہچ فائدہ نہ دات، تو بگر مفتا ما داتاں۔ راست گوشے، اے چکرا سائیکل باکو و تریاک زر در نیاتک۔ اچو مصیبت در سر سائیکلی دزی بکن۔ واللہ، مفتا برو۔ مفتا تو بگر شتاں سائیکل ما داتاں۔ دگہ گراکی پٹن نے۔ اڑے علی، اے چکر ما ہچے مردمی در گپتا، میں ہر دزی مترا پاکاں کاگد کا مارا دا، ترے ہر کنڈا برے بائے کاں۔ گوڑا جاسم، اے چکر مئے متر اتلا بائے باں۔ اتل چیے؟ بڑے بیلے بائے کاں۔ اڑے سنگتاں، بیا دگہ نوکیں کارے کنیں۔ نوکیں کارے؟ ہاو۔ بیچا شوم امالی ہے، مبی ما امالی کت نہ کنیں۔ امالی ہے نہیں، ہمیں گنی نہیں، سیٹھ گنی۔ کجام گنی؟ ہمیں دکان والا گنی۔ آؤ، آؤ، اسی دکل مدام ذرہ پر رہے۔ گڑا؟ گڑا چی؟ ہمشہ پلے نا۔ شیا گوش دا بے سود گپاں۔ گنی و روزر تا دکانا بند کن رو۔ گڑا چہ ٹائم پولیے؟ روچا۔ روچا؟ یار، شے سرپد کن۔ روچا گنی دوکا کانتا والا پر رہے۔ یہ مارا کانتا والے دستا جنائینی۔ اڑے ہچ نبی جاسم جان، آ دگہ زمانگی بیتا کہ ہمسایگ پہ ہمسایگا جان داتا۔ راست گوشی لال جان، آ دگہ دوری بیتا، کٹاری سرا 40 نفر مرتا۔ انی کس نزدیکا نئے۔ بلے علی روچ، روچ رامانی دزی، پدا ہم بازار توکا۔ شر جاسم جان، سائیکل ما روچ رامانی دزیں، اودا ترا ہچ نبی، بازار توکا تو دل ترکے۔ بلے سنگتاں، ما وہدے کہ رویں سائیکل دزگا، ما روڈے سرا بندیں۔ انچیں جاگہ سائیکلا پلیں، آ جاگہ مردم نی۔ بلے شما انچیں جاگہ گوشگا چاریں نیمگا مردم۔ شما مارا پکا گرائینے کم باتاں۔ علی جان، جاسم جان واسطہ وتی دل دور داتا۔ ما سوبگے نہ گوشگانی ہمساگ پہ ہمساگی نہ، بلے سرپد نبی، پاکا پا دل دور داتا تو۔ جاسم جان، یہ 13 برات گون ببانا، کس مئے دیما نئے۔ بچار تو صحیح، تو سرپد نہ بے۔ شما انچی گوشے؟ آؤ جاسم جان، مترا تو وبا کنگا زر جندے مانی۔ ایشی دکان پر پہ نقدیں زر، 10 12 لاکھ اٹیں با ایرن تو ایران۔ چی گوشے؟ بی بی گڑا نوکی کارے؟ ہاں، نا جاسم بیا۔ دل مجن بیا بی بی۔ آؤ۔ اچو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی واجہ و دوستاں، اللہ بلاہیں ذاتے۔ اللہ ہما ذاتیں کہ مارا شمارا سجیں دنیا مخلوقاتا رزق روزی دا۔ اللہ رزاق، ما مرزوق، اللہ خالق، ما مخلوق۔ اللہ انچیں قدرت والے ذاتے، دنیا ء 18,000 مخلوقات ء وتی قدرتانی ذریعہ چہ رزق وارینگیں۔ تر ہم رزق وارینگیں، ہشکی ہم رزق وارینگیں۔ چہ دریا توکا برو انچیں انچیں بلاہیں ماہیگاں، اللہ پاک آں تازہ تازہ گوشت وارینگیں۔ دنیا توکا انچیں مخلوقاں کہ آں دست پاد پرنی، بلے اللہ وتی قدرتانی ذریعہ چہ آں رزق وارینی۔ ما شما انسان ایں، اللہ پاک مارا شما رزق وارینگیں۔ پورے روئے زمین ء ہرچ مخلوقاتی ہستیں، اللہ آئی رزق ء ذمہ زرتا۔ ہر وڑا اللہ آئی ء رزق وارینی۔ اللہ چہ بی مخلوق ہچ نہ بی، نہ دکان چہ بی، نہ کاروبار چہ بی، اللہ وتی قدرتان ذریعہ چہ دکان یک ذریعہ اللہ آئی رزق وارینی۔ نماز ٹیم کہ بہترین حکم اللہ نماز ہے۔ نماز ٹیم ما شما وتی دکاناں بند بکنیں، مسجد ء بیائیں نماز بوانیں۔ پچی قرآن گوشگی نا، واللہ خیر الرازقین، خدا رزق دا شمارا بہترین، ہما کہ شمئے وہم و گمان نہیں۔ اور یکی بلوٹی اللہ یہ دا، یکی ملوٹی اللہ یہ دا، آئی رزق ذمہ اللہ زرتا۔ شر مولا، ترا یا جستے بکناں؟ ہاو منی واجہ، بگو چی جستی؟ مولا، یکی پہ زانت موا، آیا ہوں اللہ وارینی؟ ہاو، یکی پہ زانت موا، اللہ بلوٹی ہوں آیا وارینی؟ اللہ کرا خزانہ کمی ہے زنا؟ پکا؟ یکی موا ہوں اللہ آیا وارینی؟ ہاو بابا، تو چونی مردمی ہے؟ اللہ قدرت، ہما قدرت کہ آ بلوٹی ہوں اللہ آیا وارینی، ملوٹی ہوں اللہ آیا وارینی۔ مولا، غسل فرض چینچکواں؟ غسل فرض سیاں، اولی دپا آپ مان کن، دومی دماغا آپ مان کن، سیمی پوریں جسما آپ پر ریت۔ مولا، دم زانے تم دتاں دردے؟ دم واسطہ نماز آ بیا، نماز رند ترا دم جنو تی دتاں وش بی۔ مولا، دگہ یا جستے ہستے بکنانی؟ مہربانی کا بس۔ بلے چیو مکن جستے کناں یا۔ یا برکم جستے کتگاں۔ بس، اے چو جست۔ یا چو گڑا۔ جستے کتگاں۔ چو گڑا یا۔ اینچو جست پرس، تو مولا سر ہوش برتا نہیں بس۔ یا برکم تو دنگوار کنے، من یا سوال کتگاں، تو من کار رکھواں کتا نہ لائیں۔ تو یا سوال کو، دوم سوال کنگا تو متر چاپے۔ چو گڑا؟ جمال، گپے زانے، ہاں۔ مولا مرچی وشیں گپے جا۔ چونے گپے ورکاں؟ من تو شگانا مارا کوش۔ ہاں، ہاں۔ ہر روز جان شگان، ہاں۔ تو مفتی ورے، ہاں۔ وپسے، ہاں۔ کار نکنے۔ ہاں۔ تو مولا ادی چونے گپے جا نا؟ ہاں، ہاں۔ ہاں، تئی پہ دگہ وڑا کہ مرچاں، بٹ دفانی ازاں، جدیاں لاٹے۔ منا گنوکیں مرچاں کار بکن، کار کنی، کجا کار کنے تو؟ وش کار نکن۔ ہاں، کماش شو مرچاں۔ منا نی شگان گوش دارک بس ہیں۔ ہاں۔ منی منطقہ نورا۔ ہاں۔ اللہ بلے منا وت وارینی۔ اللہ بے شک ترا وارینی۔ اللہ بے شک وارینی۔ بے شک ترا وارینی، ہاں۔ برے نی۔ اللہ وارینی کی۔ اللہ وت وارینی انشاءاللہ۔ اللہ بے شک ترا وارینی۔ بے شک ترا وارینی۔ او بابا، ارے، وش برابر، ٹھیک ٹھاک ہے، طبیعت وش ہے، درنگے، طبیعت وش ہے، درنگے۔ برے ماتکا تی رندا۔ کجا برے؟ اے، تو صحیح نہ، عامر سیرے، ادا گوکیں، پسیں، کشکوائیں، ورکوائیں، ما اتکیں تئی رندا بریں۔ او عامر سیرے، پسیں، گوشتیں، کشکوائیں، ہاں؟ او، گوشتیں؟ او بابا، گراستگینیں، کبابیں، ورگیں، چرگیں، برنیں نا، جمالا ہوں زیر گوں، تو ہوں بریں، بریں، شرندا اتکگاں۔ پو پتکگینیں، گراستگینیں۔ من نیاں گوں۔ برے نا برکت۔ کبابے پتکگینیں برے نا۔ من نیاں گوں، تو برو۔ تو برو گوں۔ پرچا نیا گوں کمبا، اشیا بچار۔ تو نیا گوں جہندم میا گوں، بلے اشی پالیک ڈن نہ، اشی سرا بزگ کن۔ اے، اشی ٹیلک دراتکگاں چمودا۔ من نیا گوں، اشیا برے گوں بار گوں۔ چیا نیا گوں؟ لا ہامر گوں تو زارے۔ ما زہراں کا زار نہ، تو برو گوں۔ من نیا گوں، برو نہیں، برو گوں تو۔ یا اے، چوا برا، برے نا۔ واجہ چی، چی نیائے گوں تو انچو زار زنا امر گونا؟ زار ما کسی گو ما نیا۔ اللہ من وتو واری نی، ما وتو ورا۔ چون زار ما بی، اللہ ہمشی تر واری نی، برے نا۔ اشر برو گوں تو۔ چو مکانا۔ ای و دگہ وڑیں جاہلے جمال، تو کائے گوں برے متر بران گوں، اے نئیت گوں۔ او، پرچا نیا گوں پتکیانا یلو کنا، بکنے آئے گوں تو۔ اے نہ من نیا گوں تو برو بن ترا پاک۔ پکا نیا گوں؟ پکا نیا گوں تو برو۔ برے ما برو نا۔ برے۔ چونے رے شما؟ بچہ نظر اگہ سوتا تو مرتے۔ بس جلدی کیا؟ شما شر نہ کنگا، اش جست شمارا باں۔ بس کارے جست ما، جست ما سارا بی۔ بس تکا صاف کو نا۔ چٹ صاف کو۔ ارے۔ دگہ وڑیں زمانگے اتکا، روچ رحمان دزی بیگیں۔ ہو، شما سجیں زر برتاں۔ سائیکانتا والا زر داتگا، اشے ہوں برتاں۔ تو بچا بی دستاں جہل کا، زر ہوں برتاں۔ برکت گاریں۔ زیکین زہر کتا، دوشی شام ہوں نہ کتا۔ کجا اشتا شریں؟ آ، اے اودا نشتا۔ بارے چارانی۔ برکت جان، برے لوگا سبارگ ٹیم کولیگاں۔ ما سبارگ نہ کناں۔ من چو؟ منی گپاں دلا مزیر، چوک دنیگا وتی پت گپانی سرا دل کنتے، ما شریں ورگے اڑ کتا کولیگاں۔ برے، برے زہر مکن تو۔ من پہ، من ورگ دل نئیتیں، من بل برو۔ برکت جان، تو نونکیں چوکے نئے تو زہر کتا، زیکینے تو ہچ نہ وارتا کولیگاں۔ پادا، پادا کولیگاں کمکے بوار۔ من پہ، منا بل، من ورگ دل نئے، من شدی نیاں۔ برکت کجیں؟ اے، اودا نشتا۔ چتو تو شدیگ نئے؟ زیکین تو ہچ نہ وارتا۔ منی ہلا تو منی گپ دلا آرتگاں۔ سلام علیکم ناکو۔ وعلیکم سلام۔ بیا، تی سنگتا زار کتا، وشان کن۔ یا اے برکت، تو زار کتا، تو ننکیں چوکی ئے، ای پیرے کماشی، اشی آورا بگے۔ بس کا جمال، من دماغ آرام کن، من موڈ آرام، برو ترا گر۔ یا اے چواں گڑا من کجا برواں؟ ترا وشی حالی دئیگا آتکگاں۔ نہ لوٹاں تی وشی حالا، ٹگل دا چی؟ تو پیسرا وشی حالا گوش دار، میرزا داسیا پکنکے داتا مرچی پسیں، بوزییں، بوزییں، گوشی برکتا بیار گوئے۔ او بوزییں؟ ہاں، بوزییں، بوزییں۔ وشیں پکنکے، میرزا داسیا داتا، کائے گوں بیا گوں، نہ آئے گوں ما وتا رواں۔ برکت جان، تو برو گوں، گوزی ترا سک وش بی کولیگاں۔ تو چیا نشتگے؟ برو گوں نا۔ من نہ وراں ورگ، من دل نئیتیں۔ شرے پرچا تو نہ ورے؟ گوزی ترا سک وش بی کولیگاں۔ من وش نہ بی۔ تو چو نہ بیتگے پیسرا؟ ناکو، اے ملا گنوک کتا۔ سیری ہستا دعوتی بچکی آد گو برے۔ گوشی نہ آنگا اللہ وت وارینی منا۔ دعوتا، شکا، کبابا، پتکگیانا، گرستگیانا، اے نیاد گو شوم۔ اللہ وت واری، اللہ تر چتر وارین تو بیا گو، اللہ تر وارینی۔ من چو؟ اے چونیں گپاں تو جنی ئے؟ ہمشے اللہ داتا، اللہ داگ و ہمشے۔ برو گو کولیگا شر بوار۔ من پہ اللہ اگا من وارینگی گی، وت وارینی۔ پکن کہ ضرورت نہیں منا۔ ہاں، اللہ ترا چتو دگہ بوارینی؟ اللہ داگ و ہمشے، وا وا ایر نتی دپا و ندا۔ ناکو، یہ گنوکے سری وش شتگی، کارے گو من یوکا برواں۔ بلے کم بگوش، بیوادے۔ برو بابا، من نیا آیاں گوں، من سرا کپ۔ من گودی کا یلا نکن، نیا آیاں گوں، بیا۔ چاہتا یلو نکتا، برو، من سرا کپ نہ وراں۔ زوری؟ اے، گودی کے نما گنوکے، رندے آت۔ ارے جان دموا، کوت وارا منوا۔ بچا، یہ چونے ضدی تو دلا داشتا؟ پکنکا نروے گوں مرو، ما ہنچے تئی پسند بریانی آر کتا کولیگا۔ برے، ما ہنچو واش آر کتا۔ من نیا آیاں گوں، برو۔ پادا تو۔ من نہ وراں۔ تو چیا چو جاہلی کنے؟ وا من نہ وراں۔ من اللہ وت دا۔ من چو اللہ داگ و ہمشے تو چیا سرپد نبے؟ من تو شما من اتنا نہیں لے۔ من رواں جنگلا۔ جنگلا چون کنے تو؟ من رواں، اللہ من وت دا۔ تو بچا جاہلی ہے تو۔ تو برو وتی لوگا، مہربانی کن۔ بچا جنگلا مرو زہر مکن۔ اللہ ہمشے داتا بریانی گے۔ اللہ من وارینی بھی، ہاں جنگلا ہوں وارینی۔ تو برو وتی واب بوار۔ یہ وہ دگوڑی نے سر کارچا داتا۔ خیر، ما اشی ورگا ہمودا جنگلا براں۔ اگاں ادائی نہ وارتے، اودا وارتے شدیگ بی ہرچ وڑا۔ میتگا والا من تو رنڈگا مارا کشت۔ ورنا، ورنا، نہ وراں زوری۔ میتگ چاوکا بچہ من کتگاں گا۔ یہ چیز کپتا؟ شیشی۔ یہ حتما یک تریاک مریاک کشتا ہمدا ایر کتگاں۔ سلام علیکم۔ سلام۔ جوڑے وشے؟ ہاں سیٹھ، تو تی دکان بند کتا، کجا روگا ئے؟ واجہ دکان دزاں وتی ٹیلگاں کتا، نی من چون کناں پچ کناں؟ پریشان مبی، ما ہستاں۔ او یہ بازار ایس ایچ او آں، ما اتکگاں رپورٹ لکھگا۔ نی بگو باری چی چی بیتا ادا؟ واجہ دگہ چی بیتا؟ سئے نفر ءَ دکان دکلے صاف کت شتاں۔ سیٹھ گوڑ تو دز پجا نیارتگاں؟ اے نہ، ما پجا نیارتاں، دبوکا اتاں، زانگ نہ بیتاں۔ چونیں سائیکلے بیتا؟ چہ رنگی بیتا؟ سائیکل 125 ءَ، رنگ ما حیال نکو کہ پچے بستگ تے۔ ہاں، یہ پکا ہما دزاں۔ شہ پیسرا راہ بستگ و سائیکل پلتا۔ مرچاں بازار تے ایر اتکگاں و دکاناں پلگایاں۔ اشاں واجہ شما وا وڑی بکنے، ایو نی شر کلامی ءَ زرتگا، روچ رحمان خان مئے دکانان پلاں۔ سیٹھ، پریشان مبی، ما ہستاں، انشاءاللہ تی دز گار نباں۔ بچہ رپورٹ ءَ لکھ۔ جی صاحب۔ بگشاں کا چی چی برتگے؟ اشی ءَ ہم مارا دل سیاہ کتا گوشتا کہ اللہ مارا مردیں چکے دنتے کہ مئے کوپگ سبک باں۔ اشی مارا انچو پریشان کتا۔ یہ باٹ دپار مارا گونے من نزاناں کجائی ببرے۔ آ، ہے نشتا اودا۔ یہ ادا ہم من سر نہ کپت۔ من لوگ یلو کو آتکا جنگلا۔ اللہ۔ یا اللہ۔ برکت جان، ادا چا اشیں، تئی پسند بریانی ما اڈ کتا۔ بیا کولیگاں بوار۔ بیا۔ ادا چا، چو شوق شوق ما اڈ کتا۔ من پہ، من ترا گوشاں من باٹ نہ وراں، من نہ وراں، من سرا کپ۔ تو چیا سر نہ کپے منگا؟ چمو ودا لوگ یلو کتا اتکی ہمدا۔ من چو، تو نونکیں چوکے و نئے، بلاہیں سری ئے۔ چیا انچو منا دل سیاہ کتا؟ ادا چا باٹا وشیں بوار کولیگاں۔ من پہ، ما تی باٹا سر گوستگاں۔ تو وتی باٹا بزیر برو میتگا۔ منا اللہ وت تا۔ من چو، انچو راہا ما اے باٹ آرتا، نی ما نبرانی کولیگاں۔ اے تو، اے تی بات وت زانے۔ بری گو، من دوراں۔ وت زانے ہرچی کنی، اے ریچی اے، روباہاں دئیے، وت زانے من چتو۔ من نوراں، بری گو منا کار نے۔ اشے دئیے رے، وت زانے۔ بری گو من نوراں۔ کمودا چپ درکت کے۔ چوشیں جاہل، باٹی ہمدا ایر کت شو۔ من کہ نوراں زوری و نہیں۔ برکت تو ادا نشتگے، باٹی دیمی تو رد کپے، ادا نندگا ہچ فائدہ نہیں۔ رواں دگہ نیمگے نند شتریں۔ اے چی آں؟ پو بٹ بریانی سنگتاں۔ نگنے لال۔ چیا؟ بیا ورنی بریانی ہے۔ چون ہے پہ ورگا تو؟ تو کمو ای بسوچ، ای جنگل توکا ای بریانی آرتگا کہ ایر کتگا؟ بلکیں جنانی سیر بیتا، مئے باریں ایر کتا۔ آؤ جن تی رنگا عاشقاں کہ بریانی کارا کئیر چیر تئی واسطہ ایر کناں۔ گپان چا؟ ہر کسا آرتگا، بلی آرتگا، بیا ورنے۔ نگنے کمبت لال، بلکیں شہ زہر ما۔ چی؟ زہر؟ زہر ہے ما؟ کمو بسوچ، ای جنگل و گیابانا کئے مئے واسطہ مہربان کہ بریانی ایر کن؟ حتمی شہ زہر ما کتا ایر کتگا۔ مارا و کس نزان، مارا کسی گوما دشمنی ہے نہیں، کئے زہر مانے کن؟ اڑے علی تو چی زانے؟ بلکہ یکی مئے سرا شک ہے۔ یہ باٹا شہ زہر ما کتا ایر کتا۔ شی بلی سئیں وران تے میرا ہمدا ڈمبرا۔ پو شگرے من ہوا منی جند کمبا ڈمبرتگا۔ سنگتاں، اگاں یکیا باٹ آرتگ و ایر کتگاں، آئی پاد لازم ایر باں۔ پداں بچارے۔ شہ لاتی پاد تا چو پیداکیں۔ شہ لاتی پاد شہ تا۔ کانو پدن کے رہوگے۔ لال، لال، لال۔ یکی وقتا۔ پدا، پدا۔ بسم اللہ۔ پدا گرک بی۔ چونے نے شما؟ ما ایرے نے، تو چونی نہیں ہے؟ ما ایرے نہیں ہوں۔ سر، آ کئیر چیرا باٹ ایرے تئیگا؟ آؤ، آ باٹ مننگا۔ تہرد باٹ مننگا، باٹا تو زہر مان کنے۔ اے نا، باٹا زہر مانے، شریں باٹا مننگا۔ چتو زہر مانے، تو چیا نہ وارتگا تو؟ اے نا، من نہ ورا، من مرضی شمارا چکاریں۔ ادا مرضی نہ چلی، ترا باٹ ورگی کا باٹا تو زہر مان کنے۔ کدی ما زہر مان کتا؟ برے، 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 باٹن کرا۔ برے۔ تو باٹا نہ ورا، تو باٹ زہر مان کتا، ورنتے میں۔ بابا، ما زہر مان اکو، ما شمارا پجا نہ آرا، ما دشمنی ہے شما ما۔ تو نہ ورے۔ تو زہر مان کنے، ایر کنے، ما بلے، بلے، بلے۔ نشار رے، یہ۔ باٹا ور، ور۔ باٹا ور، باٹا ور۔ ور۔ نہ ورا۔ تو نہ ورے، ور۔ نہ ورا، زوری۔ ور، مت سیدھا شو باٹا ور۔ من نہ ورا۔ ور۔ ترا ورگی کا باٹ۔ من نہ ورا، زوری۔ ور، مت شو ترا مجنن باٹا ور۔ بجا منا، من نہ ورا۔ جاسم، پکا زہرے ما۔ چی جندو ورنی کشگے میں دنبائیں۔ تو باٹا نہ ورے؟ انا۔ تو نہ وری ہے؟ انا۔ علی گرے۔ علی بگی، بگی۔ باٹا، باٹا نہ ور۔ بگی۔ علی لال بلتے۔ تو باٹا ورے نہ ورے؟ ہاں؟ باٹا ورے نہ ورے؟ ہاں، نہ وراں۔ علی شاہ بدار کو۔ ورے نہ۔ پادا۔ باٹا ورے تی پادا بپروشا۔ پکا؟ پکا تی پادا پروشا ما۔ پکا؟ پو، پکا تو من جنے، پادا پروشا؟ جنگا، جنگا ما تی نپسا بند کنا۔ یہ بار ترا ہر حال تا ورگی گا۔ ورے، سیدھا سرا باٹا ورے ترا مجنا ہے۔ تو گپا گوش دار یک منٹی۔ من لوگا زہر کتا، مشتا من نہ وراں، نہ وراں۔ من پتا ای باٹا وارتگا، دا یہ کتگا۔ من زہر کتا نہ وارتگا، تو کلے بنا وپتگا۔ دروگ بندے تو، تو زہر مان کتگا۔ بور باٹا۔ بابا تو چیا سرپد نہ بے؟ من لوگا زہر کتا، مشتا چون باٹا نہ وراں، من اللہ وت وارینی۔ اللہ وت وارینی نا؟ اللہ ہمشے مارا را داتا، شاباش کن بیا ورے۔ بچا مرد کا منی سر درد، باٹا وار تی کوڑا جاند کنا ما۔ سیدھا سر باٹا وار۔ ورے۔ ورا۔ بور۔ ورا جلدی کن بور۔ اچھا، من ورگاں گندی ہے نا، زار مان نے۔ انہ زار چو جلدی اثر نہ کتو، یہ گوشتا بار، بلکہ گوشتا زار پہ۔ اچھا۔ بار، بار، بٹ نپاری انگو۔ گیشتے بار، گیشتے بار۔ وشاں؟ ہو، سک وشاں، ورے گو۔ ہو نا۔ انہ لال نہ رہے، زارے ماں، برے۔ ورگاں ہم شمس۔ بات، بات۔ یہ نیمگا، یہ نیمگا، یہ نیمگا دپاری سسکاں۔ ہمو گیشتے بار۔ بار نا۔ بس شپ وارتا، اگہ زاری مان بیتے مرتگا۔ لال، زار جلدی اثر نہ کن، کمو وقت لوٹی بلو وا، بار۔ من بس نی مسیر کو بیا۔ لال شہ سائیڈا کن، زار دیر اثر کن تو ہمدا بنند، ہمدا بنند مسور۔ اے ہمدا۔ جاسم منی والا ہی کوچ ڈگے۔ نہ دنگا مکے۔ آئیں، آئیں اثر کنگا، آئیں، آئیں اثر کنگا، آئیں۔ چی اثر کنگی؟ من باٹاں گپتا، تو نی گو، من آپ دیے، اور آپ گونے۔ آؤ کہ من تی پت بستگیں غلام ہیں، آپ نے، نے دم دا نصر، آپ لوٹی وارے چو۔ شر ہو جا۔ اگاں بٹاں زار مان بیتیں دنیگے واسرے کتگاں، منی الم بلے رو۔ ہاں، چوشے؟ آؤ۔ من گڑا برو۔ آؤ، برو، برو۔ پادا ترا شاہ برا، باٹ تو وارتاں۔ برو، یلا چکی۔ نیا دوپار ہودا۔ مہربانی شمے۔ من چپل چادر ہودا یہ را۔ برو، برو۔ باٹی درو وارتا شما ناش منا ورگا۔ بچہ نیا دوپار دا۔ ظاہر نہ بے۔ ما چیز ہیں۔ اگر بندہ تو زہر ما کتے بٹن تو مت مانو ورگا۔ گوشت درو وارتن۔ اے کہاں کیا بھی؟ تو زہر چلا بنا۔ مولا جان، شر من چوکا تو چی گوشتا؟ ہمائیں تئی بیانی اش کتا، ورگ و بند کتا۔ ہر چنچو ورگ کارا ما اشیا دیاں، ہچ نہ وارتے۔ گوشی اللہ منا وت دنتیں و وارینیتیں۔ منی واجہ، ما مسیت دپا بیان کنگا اتوں۔ منی جست کو شریں، یکی پہ زانت ورگ موا اللہ یہ وارینی۔ من گو ہو، یکی پہ زانت ہوں موا اللہ یہ وارینی۔ ما چیزا کرو لوگا وتی ورگا بند کن۔ یہ تی چو پاکیں لاپشی۔ ہاو مولا جان، ای و نادان ناسرپدے۔ من دستا و ای ہچ سرپد نبی۔ ما ہمے واسطہ ترا لوٹائینتا، تو وا ایشی سرپد کن۔ ہاو منی واجہ، منی سرپد کنو، بلے جندی کجیں؟ واجہ ظاہر کتا دیم پہ جنگلا شتا۔ نی تو برے، من ترا براں ہمائی گرا وشان کنے کار نے۔ ہاو شریں بریں۔ بسم اللہ، یہ چیئے بی؟ کلام شر جاوا۔ ترا چی بیتا؟ تو چی چو پری حال آئے؟ شریں مولا تو ہمدا ئے۔ مولا، تو ہرچی گوا، یکی پہ زانت موا، اللہ آئی وارینی، بل تو منا یہ نگوا کہ اللہ ردے لٹ وارینی، تو پدا وارگ وارینی۔ من پہ اللہ ہر کسا وارینی، اللہ قدرت والا ذاتے۔ حتما تو گیشیں کتا، پمیشکا تی حال چوشیں۔ ہاو مولا، راست گوشے، اشیا گیشیں کتا۔ پکنکا لوٹتگے یہ نشتا، سیرا لوٹتگے یہ نشتا، من بریانی شریں برتا داتا، گوشی من نورانے، اللہ منا وا وارینی، اشی اللہ وارینتا اشیں بچاری حالا۔ ترا من پہ اللہ شر داتا، تو وا ورگ نزانتا۔ شر تو منا ہنی بگا ترا کیا جتگ وارینتا؟ مولا گپ اشیں، ما ادا چی زار کشتا جنگلا، ما ہمودا جنگلا کہیری بنا نشتگ تا، ما تو چرا ہمودا من واسطہ سبارے گونے پیداگیں۔ بیا من چپ وار۔ مگو من نوراں، من نوراں، من زار کشت کلیر منا وپتاں۔ بزاں کلیر تریاکیان جاگہیں، سئے تریاکی تاں اتکاں، من پادے کو وابا۔ شی ورگاں تو زہر ما کتا دیتگا۔ مگو من زہر ما نکتگا۔ گپتے منا جتے، جتے، شی بوار، مگو من نوراں۔ وتاسے کشے، شی بوار، نی مگو، شر مگو۔ من پہ ما ترا کدی گوشتہ یہ وڑا برو زہر کن ورا مور کن اللہ ترا وارینی۔ اللہ قدرت والا ذاتی۔ اللہ یک ذریعہ ترا مقرر کن، رزقا، رزقا تی رسینی۔ تو چو چکون وڑا زہر کتا کہ اللہ منا وارینی۔ یہ وڑا نہیں من پہ۔ اشکو نا برکا جان تو نا گوشا شریا پچ بکن کہ مولا جانا ترا چی گو۔ مردما زہر کنگا ورگ نرسی کولیگا۔ حرکت کنے نی برکت بی کولیگا۔ او من پہ نیم زانت مولا گپ مطلب چی بیتا۔ نی تو شریا سرپد بیتے نا؟ او۔ شکر الحمدللہ تو ای برکا شر کو۔ شر من پہ نی من رہوں۔ نماز ٹیم ہے۔ مولا جان تی باز باز مہربانی۔ شر واجہ۔ سرپد کو نا سرپد۔ شر واجہ۔ اللہ واجہ واشے۔ اللہ ترا سرپد کا سلامت باتے۔ شر مولا جان۔ برکت جان۔ تئی واسطہ ما کارے پٹتا سیٹھ ایبتان دکانا۔ باندا صوبہ محلہ برو ترا سرکا سیٹھ ایبتان گورا۔ انی تو چلا چلے چتو برو جانے وشود ششر روی۔ شر من پہ رو جانے شودا۔ برو، برو، ترا صوبہ محلہ برو۔ جی ہو، جی ہو۔ برو۔ شر۔ یا این کانتا والا ہیں، ہمانی ٹوکن بندی کہ زر نہ داں۔ ہر یکی 5 لاکھ، 6 لاکھ۔ برکت، یہ خالی کباٹا پر کا، ہر سامانی ما آورتا، اودا گوداما ایر آن، در کن خالی کباٹا پر کا۔ سیٹھ دکان ہمیشہ آئی بتانی ہمدا کاری منے نہ برتا گوں۔ من حالے ہاں۔ سلام علیکم برکت۔ وعلیکم السلام۔ شاباش ترا۔ تو یوگاں کارائے منا نداشتا گوں۔ بلے بیا، یہ ایئرپورٹ ہے، ادا 80 جہاز کئے روچی نندی۔ یہ سبزی دکان ہے، یا مردم بس نہیں۔ من نگوشاں ایئرپورٹ ہے، دو مردم سبزی دکان لوٹی، تا لوبیا چن، من کوکڑی کشاں بدا۔ جمال، منا سر درد مدے، ادا مفتا منا زوری لگائے تا۔ ترا کاری کے مر سیٹا گپ جنگو۔ سیٹا گپ جنانگو، من سفارش تو بکنگو نا۔ ادا واجہ سفارش نہ لوٹی، یہ ڈی سی دفتری ہو نہیں۔ شر نہیں، سیٹا ماما گپ جنانگو۔ سلام علیکم واجہ ایبتان۔ وعلیکم السلام۔ واجہ ایبتان، منا کارا ندارے گا، من بیکارا، من بزگا۔ اے نہ من پہ، منا یکی برکت بس ہے۔ دگہ بچکا جاگہ نہیں۔ واجہ، تو چو مکن، برکت اسے منا بدار گو، بی برکتی کی دمانی نہ با۔ واجہ، تو کہ بی برکتی نہ بے، اور برکت قوت بار گو۔ برکت روے گو۔ واجہ سوچ چیا، یو بیکاری، جمال دھرا میر برو دا، منا چی نہ کارا۔ یا اے برکت، من سرا ترا زار نہ، چوا گوڑا۔ برو بابا، برو بابا، برو۔ السلام علیکم، سیٹھ ایبتان، چے حال ہے؟ وعلیکم السلام، وش ڈاڈے سلامتے۔ اللہ۔ دیتے امانتا۔ بلے، بلے۔ بلے تو۔ نشتے، مرو نماز وانا کن، تو نشتے۔ بنن من نماز وانا کن۔ جلدی کہ زارا تیلیا کا۔ نہ کم سوال کر، سیٹھ نماز کا بھی کہتے۔ بس کم، وتی شپان کوڑن گلگٹ چکے نہ دارے، سیٹھ نماز کے، مارا تو سیٹھ اچکارے، نہ ترے۔ باٹا وری تی پاد بپروشا۔ پکا تی پاد بپروشا ما۔ ارے جلدی کر، تو ٹیم سے لگان گئے۔ بلے، بلے، پیدا۔ جانی؟ چطور ہے؟ جوڑ جوڑ ڈاڈے۔ وشے ڈاڈے، برابر ہے۔ دزانی حال آتا؟ دزان حال والا ہچ نیست۔ ما ہمشے پولیس والا کرا رپورٹ جمع کو۔ بلے۔ آیاں گوت ما دزا درگیجیں، دنگا حال احوال مگو من نہ کتگے۔ پیسرا راہ بستگاں، موٹر سائیکلے پلتگاں، مردمے پلتگاں، نی انچو مژدواراں کایاں بازار توکا سر عام مردماں پلن رواں۔ نی ایشاں کئے داری؟ ایشاں اللہ بداری، ایشاں ما و داشت نہ کنیں۔ سیٹھ! سیٹھ! ہاں۔ دکان پلے۔ کئی دکان؟ تئی۔ منی دکان پلے؟ ہاں۔ تو دکان یل داتا؟ من بند کو۔ تو بند کو؟ ہاں۔ چونیں انت؟ ما چیز نہ دبو کوئے جتگا۔ تپنگے گونا۔ چی نفر تا؟ سئے۔ اشانی شر کلاما گپتگا۔ پیسرا موٹر سائیکل پلتگا، نی سر عام بازار توکا دکانا پلان رواں۔ نی ایشاں چون کنے؟ تئی دکانے اشاں پلے گو۔ ہاں، اشاں سری پیر کنگی لوٹی۔ نی ایشاں کنے چی؟ مئے دستا و ہچ نبی۔ گنی جان، اگر ما بکنے نا، مئے دستا باز بی۔ مروچاں سوشل میڈیا دوریں۔ ایشاں فیس بک ءَ، واٹس ایپ ءَ، سجیں گروپاں شنگ کنیں دئیں کہ ہرچی دزاں درگیجی مارا داں، آئی ءَ ما لک کلدار انعام دئیں۔ لک من دیاں گوں۔ شر کنے، لک تو لک ما، کجا رواں، دمانا درگیجاں کار انت۔ واجہ، منی حالا ما اے دزاں زاناں۔ تو کو زانے گڑا بگوش کئے آں؟ ما شک سئے مردم سرا۔ بلے۔ دو روچ ٹیم منا بدے، انشاءاللہ ما اے دزاں ناگت کناں کار تر دیں۔ داتا۔ دو روچ ٹیم ترا داتا، ایشاں درگیج منا بدے بس۔ رندا من بزاناں گڑا دز بزاناں۔ سیٹھ، تو ہرچی گوشتگا ما وتی رپورٹ توکا لکھتاں، بلے تی کار والا کجیں؟ برکت؟ اے نہ، برکت ادا نہیں۔ برکت چی کنے؟ وہدے کہ دزی بیتا، برکت ہمدا موجود بیتا۔ او برکتا دزانی آوازاں پجا آرتا۔ ما برکتا چیزے سوال جست کناں۔ ایس ایچ او صاحب، برکت دنیگا پکا نہیں، برکت آنا شک ایں۔ او آئی دو روچ مہلت لوٹتا۔ چاریں دو روچ رند بلکیں آ دزاں پجا بیاری۔ واجہ، ما اشکتا تو دزانی سرا 2 لکھ کلدار انعام ایر کتا۔ ہاؤ، انعام ما ایر کتا۔ واجہ، تو ہچ پکر مکن، ما تولگ پوستے گورا کنیں تی دزاں گریں۔ تو پیسرا چہ تولگا ایر ئے، ترا تولگ پوست گورا کنگ ضرورت نہ ایں، ترا گرمی کشی۔ صاحب، اشیا بیل ای ہچ کت نہ کن، ما دزاں وت گراں۔ شما وا دز گپتگاں۔ سیٹھ، گڑا انی مارا اجازت بدے۔ اگاں برکتا دز پکا کتاں، گڑا پدا مارا حال بدے۔ شر، شما شت کنے، شمارا اجازت ایں۔ من انشاءاللہ شمارا حال دے۔ برنے۔ صاحب، صاحب، آلو ورے۔ تو ہنی سیٹھ دکانا دو جوس توسین۔ یہ لاپی کا چاہتی ہے؟ صاحب، جوس کیکن جاگہ دگرے، آلو جاگہ اشیں آلی گئے۔ شما لاپ بہ پور نہ بانگندے، بلے منی زنا کجا زاری رو؟ برنے۔ برنے میدہ چوک صاحب۔ چائے پلیٹ پاسوری آلو پیزا آؤ۔ سر۔ غلط نہ اڑا۔ صاحب، آلو ورے روے، برکت درگیجے بیانے گرنے۔ ہاں صاحب، برکت اودا در بگیجی، گڑا انعامہ وپبا۔ سیٹا گوشت، برکت دزانی سرا شک ایں، یکے آواز پجا آرتا، دنیگا برکت پکا نہ ایں، بلی پکا بی، دز مارا چی نہ بچاں۔ بچا بس ایں، یہ تال تو کوٹی، یہ لاپی چاتی چیئے، آڑا دادا تیار باں۔ آئے من چارے برے آوادگا سورا۔ آوادگا سورا، تو وادے ماکلے، تو سکی بداتے حوالداری ہے۔ شر، اے برکت کئے؟ برکت پجا نیارے؟ اے برکت ہما ایں۔ وی ہر روچی ما شما ہگے جنگلا زور جت بٹ واریں۔ ہاں۔ ہما ایں برکت۔ ہاں، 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 ہاں۔ مروچی ما شما نشتے سیٹ دکان نہ پلے۔ ہاں۔ برکت ہمودا آیا، ما پجا آورت۔ اے پسٹل ما سرا داشتگا۔ ہاں، ہاں، کمتا مارا پجا آورتا۔ تو چی شے مارا پکا پجا آرتا؟ چوکہ پولیس گپ ءَ، یہ پکا مارا زان۔ شمارا گوشگا آں۔ من روگاں ٹکانہ سرا۔ شما شیا برو ہر جاگہ بی چست کنے بیار تی ٹکانہ سرا۔ یہ انی اے ٹیم کجا ہے بی؟ کجا ہے بی دگہ؟ بازار بی یا لوگ ہے بی؟ شر شر برے لال چست کنے۔ برکت، تو جنگل جنگل چی لوٹن کشتی یک تو؟ تی پسی گاریں۔ ترا من زور آرتا گو تو وا من دنبا کپتگے۔ تو چطوری مردمی ہے؟ شاری تی چی گاریں؟ من کاریا۔ یا اے جنگل تو چکاریا؟ کمبتیں جمالو، من ترا یک گپے گوشاں، کسا حال مدے۔ ہما دوز نہ انگرے دکان پلے، ما ہمان ٹکانہ رو چاراں۔ خبر نہ کنے۔ یا اے ٹکانہ چارے، تو چطور زانے دوزن ٹکانہ ہمشیں؟ ما ہمیں تریاکیاں ترا شکاں، ہمار چی دکانا یکی آواز ما پجار۔ او ہاں، ٹکانے ہمیں نیمگی؟ او ٹکانے ہمیں نیمگی کہیری ہا، ہمیں کہیر بڑا نندے تریاک کشاں۔ بڑی بچا بڑا بڑے۔ کلا بگی دانا۔ ٹکانے ہمشی؟ ٹکانے ہمشی، بلے انی دانا۔ بریں بیگاہ پد کائیں۔ یا اللہ۔ ہاں برکت، تو گو جمالا کجا بیتگے؟ ما انگو جنگل اشتگاں، دوزن ٹکانہ پٹتا۔ دوزن ٹکانہ پٹتا؟ دوزاں چون کنے شما؟ ناکو، ایشی سروش شتا، دوزان گرائنا، ایشی تو وا سرپد بکن۔ من پہ یہ دوز ہما دوزا سیٹ ایبتان دکان، سیٹ گنی دکان پلتا۔ سیٹ ایبتان و گنی 2 لکھ روپیہ انعام یکتا۔ شارچی دوزان زان، من بوشیتے گوں۔ من لئی دوز ہما تریاکیاں۔ نزاناں من چو، تو دوزاں گرے نہ گرے، گنتر وتارا مصیبتی ءَ دور دے۔ من پہ تو پریشان مبی، یہ دوزاں من گرائنا، یہ ہچ کت نہ کناں۔ ناکو، من یار چیزے بوئیں۔ اوہو، منی باٹ سوتک۔ برکت تو وقت زانے گوں وتی دوزاں۔ من وا شتا بٹا وتی گچاراں۔ تو چطور کنے؟ تو پورا روبائی بوچنے وا۔ با، تا وار، من چو کن چیزے بوئیں سچگیں۔ تو جندا مگہ نظر نہ کن، با، تا وار۔ نظر مکن۔ آ، چیے بیتا؟ چیے؟ ناکو، دوزدہ اتکے برکتے بو۔ کجا بو؟ من نزاناں چو بورتے شتا۔ اے کہاں شر من چکے بو؟ ناکو، منے زمانہ نے، ٹکانے ہما روسیے نا تریاکیاں، تو ویلے۔ جوال جان، تو شن ٹکانے زانے؟ برے منا بر ہمودا۔ ناکو، تو سبر کن، تو بنے، بنے۔ ما کجا بننداں؟ منی چکے چست کتا برتا من ننداں۔ ناکو، ما تو ہچ کت نہ کنی۔ سیٹ عیبتانا، سیٹ گنی رو زیراں کاراں، تو بنند۔ آ چی کنگ کاں شرے؟ آیاں گوشتہ دزاں گندے مارا حال دے۔ گڑا برو جلدی کا، جلدی کا برو حال دے۔ او منی برکت جان، او منی چی بیش چست کو۔ ما ترا گوسے پروشاں گوں ٹونگی ٹیلگاں گوں حیرات۔ آؤ، بس مارا پجا کارا، تئی آواز ما پجا آرتا ہرچی۔ منی آواز پجا؟ آؤ۔ گڑا؟ دکان شما پلتا منی۔ دکان تئی بیتا؟ آؤ۔ شاپانی کنتا کی پیشانی گا، دکان سیٹے بیتا، تئی نہ بیتا نا۔ بلے ما آئی روزی گوروکاں۔ روزی گوروکا تو۔ چوش کچی یکی لپونزا مد لپونز۔ منی حالا جاسم اشیا امروز گوات وش نبی۔ کشنی دور دینی۔ آؤ، من امروز گوات وش نبی، ترا وش بی۔ بیا گری باندی تھی۔ مانجا کو مانجا یا برا۔ باندی تھی کلام اندے تھی۔ مزن مقبرے اتکا، پجا کارا ما، پجا روکی ہے تو۔ منی بندرا شما کار شر نبی، نی شما زانگ بیتے۔ ما ترا ہما روچی گوش یا کشے تو بہ انا، انا مت بس کشتی منی کا۔ نیتے۔ آؤ تو مزنے کشوکی ہے، یا نیمگے مردم پولے، دزی کنے پدا مردم کشے، ہاں؟ کشگا ما کشوک نہ، بلے تو سیٹان دیما نام گے گندے نام تی سر توکا پر تیرا جنے۔ واجہ بیائے، بیائے، بیائے۔ بیائے واجہ، بیائے۔ بیائے واجہ۔ بیا واجہ، بیا۔ برکت جانے برو بیارے، برکایا بو۔ سیٹا تبری برکت جانے بو۔ منی برات پریشان مبے۔ میں ایس ایچ او زرتا اتکگاں، مرچی جزاں نئیلاں ما۔ ہرچ پیما اشاں گراں۔ جمال جاگہ زانے نہ تو؟ ہاں، واجہ زاناں بس نے۔ برے منا بار اشانی خیر نئے۔ واجہ منا برے گو۔ تو کماشی مردی ہے، اودا تئی واسطہ آیگ شر نئے۔ تو نئے دارم کما برکت ہر چال تا کار۔ نہ، کار نئے۔ ہچ پریشان مبے، نئے دارم۔ برے، کار نئے۔ برے، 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 برے۔ ہمشی جاگہ جمال۔ واجہ ہمشی ہیں، ورے نے، ورے نے۔ ہائے۔ ایس ایچ او صاحب، بیا ادا۔ دوزاہ اود اوشتاتگا۔ چی گوشے؟ طریقہ کار چی ہیں؟ سیٹھ، یہ میں نشانہ تیایاں۔ بلے ما جلیل ءَ گوا کناسے ءَ بیار گوں۔ یا یکشن پیشانیگا داتے دریچ کوڑا کپان بیتگتاں۔ سر، دپتر ءَ یک لنڈے پروش کپتا، سناٹا کجیں؟ سرکار ءَ انچیں مردم بھرتی کتا، کناسے نام ءَ نزانش سناٹا۔ انگا اد مردم گلہ کن شو دزا نہ گرے۔ واجہ تئی چی ادر گونے؟ منی ہم پروشی۔ پروشی، ہاں؟ ہاں۔ مردم پروشا زیری درچک جا، اشیا گونے مردم کشی۔ بابا، یہ زبردست ہے، یہ اچو شن دل بندہ پچکا۔ ہاں؟ ہاں، برے ہمت کنے، سائے نفراں۔ برے نے بارے حملہ کنے۔ بیا، بیا اول تا۔ یہ کئی مارا پوشتا پیر کنگے؟ منی تا۔ سیر تو تیر جنے مارا حال بدے نا۔ دل تو میں سیز۔ لال پولیس! لال! لال علی! پولیس! درگا، درگا بے! ہاں؟ ترا بستگے؟ آؤ۔ برے اندو، برے۔ دزاں، شمارا پولیس فورس ءَ بازار سیٹیں مردماں ہور گیرہ کتا۔ تچک کوشش مکنے، ورنہ جنگ بئے۔ ایس ایچ او، دیما کندو کوشش نکنے، مارا سلاح گوں۔ اڑے بے عقل، ترا کن سلاح گوں، مارا بٹک دستیں۔ واجہ ہیبتانا چار، آئی ہنچیں بلائیں چریگے گوں، ترا گوں تراتکو آدم مانداری۔ ہاؤ، یک تیری چو ڈولے گا درے۔ درا ڈنا۔ لال، ہاں، ہاں۔ تئی نیمگا ظاہر ہے تو تیرے آس دے۔ سیٹھ ہیبتان ظاہر ہے علی بجنانی تیرے۔ ہاؤ۔ ہاں تو بجنی میں واسطہ ٹریننگ ہوتا۔ ارے آ کپا برو، یہ کپا کنگرا گردا تو تیر کشی۔ صاحب، شی تیر کٹتاں، تیر بدل نہ دے گوں۔ بچ جلیل، تئی ہمے عادت سکیں ہرابیں چیزے۔ برے تو کائے زر بدل دے گوں، برے کائے مشوک دپی بدل دے گوں۔ انی جنگ ٹیم تر تیر بدل بھی دیاں گوں۔ گڑا شہ تیر مان نے، دوزا چطور بجنا؟ سرکار دیم تو جواب دے۔ سرکار تئی جوابا نہ لوٹی۔ بنا ٹپ میرے تو تیر کشی۔ دوست جنے تو، موا بس شاں۔ جاسم، ہاں۔ مئے تیر کٹگایاں، تو جنگا بدار، ما درکائیں۔ جنگ دیما من بداراں، ہاں؟ شما وترا کشے، ہیچ شمارا کلام بگی۔ دزی کنے زر اچ پیسر شما کائیں گیشتر لوٹے۔ پکر مکن، پکر مکن جاسم، ما جیلا پروشاں ترا کشاں، پکر مکن۔ کلام شمارا بگی، ایڈیا شمئے بیتا، شما کا رونے دکان پلنے۔ ایپتان دکان شما پروش، ایپتان انچے پروشی کو درا دراجی پر منکی۔ بچکاں، منی تیر کوٹتا۔ جاسم مرو، جاسم بوش۔ برکت، شو مبے موقع ہمشے۔ دوزا تر جتا برو شر بجن، برو۔ راست گوشے تو۔ ہمشے، آؤ۔ آؤ، من رموش کلام دیاں۔ آؤ، تیرا سنبھال کے بولے۔ آؤ، برو، برو۔ علی، علی، منی تیر ہلاس بیتاں، اے و تیرانی توکا دراتک۔ چو کنئے نی گڑا؟ منا مزگینی تیر گوں، جنگا داراں کنے، کم کم ما ترا کشاں کنے۔ اے گوشت! برکت کجا شتے؟ من اشیا گراں نئیلانی۔ شمارا ہمراہ الادا تات۔ ما شمارا یک چانسے انگا دیاں۔ شما وترا قانون حوالے کنے، ما وتا ہم بچے، ما شما سزایاں کمتر کنائیناں۔ ایس ایچ او راست گوشی، وتا دستا بدے، شمے واسطہ بہتریں۔ لال تو چی گوشے؟ جاسما مارا یل دا شو، میاں تیر کٹتگاں۔ شر صاحب، ما پیداکیں، تیر مجاں۔ شر کو وتا دستا دا، عقل مندی کاری شما کو۔ گرفتار کن ایشاں۔ اور سنگت گپتشی بگرے۔ دزی کنے، تو جنا منا۔ مار ترا معافی با۔ بے غیرت۔ شما سک دزی کنے۔ ہاں؟ بگیر سر۔ قانون دستانا۔ جتا، جتا، برکت، برکت، برا چی بیتا؟ پادا۔ پادا۔ تو سک دزی کنے، ہاں؟ صاحب، تو وت زانے، مئے ملک بے روزگاری ایں۔ بے روزگاری وجہ ما دزی کتا۔ دگہ چی بکنے؟ مارا شدا کوئی لاپ نگن لوٹی۔ بے روزگار گڑا دزی کنے؟ سر پہ دزی ءَ داتا دکان پلے؟ شاباش ترا۔ دگہ بر اگہ تو شی کار کو نا، شی گندے، گٹ چیرے دیاں یا کچ سر کو بو در گئے۔ واجہ ایبتا، منا معاف کن۔ دگہ بر دی دکان دپا نہ گوزے۔ دکان دپ دپ، دکان پشتا نہ گوزے۔ یکی سکرا مارا معاف کن واجہ ایبتان۔ معاف کن مارا۔ نی تو دزی وت قابل نہ بے۔ ایسے چشا زیری برے۔ برے تو سرکار مہمان ہے۔ چسے کنے؟ سیٹھ ایبتا، منی انعام۔ بیا، برے، تی انعام ایرے کا بولیگا، تو انعام کٹتا۔ دوستو برے۔ برکت، سیٹھ گنی من کارا داشتا، باندا رواں دکانا۔ شر ترا روزگارے رسیت، تو ہر رو منی تام کشتا۔ شر ترا گنیا داشت کارا۔ ہاں، تو ہم دکان آئے، من ہم دکان آیا۔ من دکان نہ رواں۔ چیا؟ ما وہ برابر بیتا۔ منا سیٹھ ایبتان 2 لکھ روپیہ دا، من رواں جاپانی ہونڈا زیراں، رواں کنٹانی ڈیزل کشاں۔ کمبا، کنٹانی چی کنے سیاہ سیاہ بے، دکانا ششرا، تنکا چیرائے۔ بلی سیاہ سیاہ با، اودا زر موچے، ہفتگی توکا من لکھ روپیہ اودا کمایا نا، ادا چی ہے دکانا؟ برکا، تو دنیگا ہم دائے دکانا نشتگے؟ انا۔ ناکو، یہ گنوکیاں گپتا، اشی 125 پی زیراں، کنٹانیا ڈیزل کشاں۔ برکا، ای ما چی اشکنگایاں؟ ادا ششرا تو کارا روے ڈیزل کشے؟ مان پہ، یہ دکانا منا 20000 کلدار دا۔ من رواں کنٹانیا، اودا ماہے لکھ روپیہ رسی۔ مہربانی کن منچو، اے لکھیں روپیہ تو باریں گرے نہ گرے، ہمے کارا دستا برائینے۔ پدا برو کارا، پدا۔ اے نہ من پہ، من دکان نہ رواں، من سیٹھا 2 لکھ روپیہ گراں، من ہونڈا گراں، من کنٹانیا رواں۔ چتو تو کارا نہ روئے؟ چم جتگا ہمے 2 لکھیں کلدارا تو۔ سیٹھا تنا گوشے، 2 لکھیں کلدارا منا بدے، برکتا مدیے۔ پدا شے، پدا۔ مدیے، من محنت کتا۔ تو چی محنت کتا؟ من 2000 گپتگا داتگا، پدا، پدا، پدا۔ یارے، چوا گڑے؟ پدا برو۔ من پہ تو پال پٹ، یہ 2 لکھ من ترا نہ دیاں۔ نہ ورے گو تو 2 لکھ روپیہ کو۔ چتو من نہ وراں گو؟ برو سیدھا دکانا۔ من نہ رواں دکانا۔ گندے ما اس کو تو دکانا نشتگے نا۔ من تو شری ریت کاری کرا۔ برو بچو۔ برو۔ یلا۔ مار کے شر گوشی تو ایسی۔ برو، برو سیدھا۔